تەيۋەن دۆلەت مۇداپىئە مىنىستىرلىقى خىتاينىڭ 52 ئۇرۇش ئايروپىلانىنىڭ ھاۋا مۇداپىئە رايونىغا كىرگەنلىكىنى ئېلان قىلدى. مىنىستىرلىق تەرىپىدىن ئېلان قىلىنغان باياناتتا، ئايروپىلانلارنىڭ رادىيو تەرىپىدىن ئاگاھلاندۇرۇلغانلىقى، چارلاش ئايروپىلانى ۋە ھاۋا مۇداپىئە باشقۇرۇلىدىغان بومبا سىستېمىسىنىڭ ئاكتىپلىنىپ، ئۇلارنىڭ پائالىيىتىنى نازارەت قىلىدىغانلىقى بىلدۈرۈلدى. بۇ تەيۋەن 2020-يىلى 9-ئايدا خاتىرىلەشكە باشلىغاندىن بۇيان، بىر كۈن ئىچىدە ھاۋا تەۋەلىكىگە ئەڭ كۆپ ئۇرۇش ئايروپىلانىنىڭ كىرىشى ئىكەن. بلومبېرگنىڭ خەۋەر قىلىشىچە، بايدېن ھۆكۈمىتىنىڭ ئالدىمىزدىكى كۈنلەردە سودا كېلىشىمىگە ئەمەل قىلىش ۋە بىر قىسىم مەھسۇلاتلارنىڭ ئامېرىكا تاموژنا بېجىدىن چىقىرىۋېتىلىدىغان يېڭى باسقۇچنىڭ باشلىنىشى قاتارلىق مەسىلىلەردە بېيجىڭ بىلەن كۆرۈشىدىغانلىقى ئوتتۇرىغا قويۇلدى. ئامېرىكا سودا ۋەكىلى كاتېرىنا تاينىڭ خىتاي مۇئاۋىن باش مىنىستىرى ليۇ خې بىلەن بولغان تۇنجى قېتىملىق ئۇچرىشىشىدا خىتاينىڭ ترامپ دەۋرىدىكى كېلىشىمىگە ئەمەل قىلمىغان قىسىملىرى مۇزاكىرە قىلىنىدۇ. 2021-يىللىق نوبېل مېدىتسىنا مۇكاپاتى تېمپېراتۇرا ۋە سېزىمچان قوبۇللىغۇچنى بايقىغان داۋىد جۇلىئۇس ۋە ئاردېن پاپاتونىياغا بېرىلدى. نوبېل كومىتېتىنىڭ رەئىسى توماس پېرمان ستوكھولمدا ئېلان قىلغان باياناتىدا، ئامېرىكىلىق فىزىئولوگ جۇلىئۇس ۋە ئامېرىكىلىق مولېكۇلا بىئولوگى ۋە نېرۋا ئىلمى مۇتەخەسسىسى پاپاتونىيانىڭ بۇ يىللىق مېدىتسىنا مۇكاپاتىغا لايىق دەپ قارالغانلىقىنى ئېيتتى. ئەنگلىيەدە ھۆكۈمەت 300 نەپەر چەت ئەل ئېغىر تىپتىكى نېفىت ماشىنىسى شوپۇرىغا ۋاقىتلىق ۋىزا بېرىدىغانلىقىنى ئېلان قىلدى. ئەنگلىيە ھۆكۈمىتىنىڭ باياناتىغا قارىغاندا، بۇ دۆلەتكە كېلىدىغان 300 چەت ئەللىك ۋاقىتلىق خىزمەتچى ۋىزىسى بىلەن كېلەر يىلى 3-ئاينىڭ ئاخىرىغىچە ئېغىر يېقىلغۇ ماشىنىسى شوپۇرى بولۇپ ئىشلەيدىكەن. يەنە بىر تەرەپتىن، ئالبانىيەنىڭ لوندوندا تۇرۇشلۇق باش ئەلچىسى بۇ دۆلەتتىكى پۇقرالارنىڭ يېقىلغۇ كىرىزىسىغا دۇچ كەلگەن ئەنگلىيەنى قوللاش ئۈچۈن ھەقسىز ئىشلەشكە تەييار ئىكەنلىكىنى ئېلان قىلدى. ئاۋسترالىيەلىك ژۇرنالىست شاررى ماركسون كورونا ۋىرۇسى ۋە خىتاينىڭ يۈز بەرگەن ئىشلارنى يوشۇرۇشقا ئۇرۇنۇشى توغرىسىدىكى كىتابىدا يېڭى يۇقۇمنىڭ سىگنالىنى بەردى. ماركسوننىڭ بايانلىرىنى خەۋەر قىلغان قۇياش گېزىتى خىتاينىڭ خەتەرلىك فرانكېن ۋىرۇسى تەجرىبىسى ئېلىپ بېرىۋاتقانلىقىنى ۋە بۇنىڭ يېڭى يۇقۇم كەلتۈرۈپ چىقىرىدىغانلىقىنى بايان قىلدى. ئىگىلىنىشىچە، يەمەندە ئىران قوللىغان خۇسىيلارنىڭ كونتروللۇقىدىن ئادېن، ئېبىن، لاھىج ۋە دالى شەھەرلىرىدىكى بۇزغۇنچىلىقلار سەۋەبىدىن ئىككى كۈندىن بۇيان ئىنتېرنېت مۇلازىمىتى تەمىنلەنمىگەن. يېڭى جېرسى تېخنىكا ئىنستىتۇتىنىڭ ئالىملىرى يەر شارىنىڭ قاراڭغۇلىشىۋاتقانلىقىنى ئېلان قىلدى. بۇنىڭ سەۋەبى يەر شارى ۋە ئوكيانلارنىڭ ئىسسىپ كېتىشى ئىكەن. يېڭى جېرسى شتاتى سانائەت ئىنستىتۇتىنىڭ تەتقىقاتچىلىرى يەر شارىنىڭ ئاينى يورۇتۇشىنى كۆزىتىش ئارقىلىق يەر شارىنىڭ نۇر قايتۇرۇش كۈچىنى ئۆلچەپ چىققان. ئۆلچەشتە كۆرسىتىلىشىچە، يەر شارى 1998-يىلدىكىگە سېلىشتۇرغاندا ھەر كۋادرات مېتىرى يېرىم ۋات ئەتراپىدا يورۇقلۇقنى ئاز ئەكس ئەتتۈرگەن.